امور حیوانات کیچ ءِ بندوبوج ءَ تربت ءِ دمگ آپسر ءَ پس، اشتر، گرانڈ ءُ دگہ دلوتاں ویکسین جنگ ءِ درگت ءَ موبائل سروس کیمپ جنگ بوت۔ محکمہ امور حیوانات ءِ ڈاکٹر ءُ اسٹاپاں پس، اشتر ءُ گرانڈاں ٹیکہ بزاں ویکسین جت۔ اے ساہت ءَ محکمہ امور حیوانات کیچ ءِ ڈپٹی ڈائریکٹر ڈاکٹر حنیف بلوچ، ڈائریکٹر ڈاکٹر حاصل خان بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ سب سے پہلے میں تو آپ لوگوں کا شکریہ ادا کروں گا، اسپیشلی اپنے میڈیا کا اور مالداروں کا اور ایک ٹیم کا، کیونکہ یہ ایک ایسا کام ہوتا ہے کہ ایک بندے کے نہیں ہوتا، یہ ایک ٹیم ورک ہوتا ہے اور سب اکٹھے ہو کے کرتے ہیں۔ تو ہمارا پروگرام یہ ہے کہ ہمارے منسٹر صاحب ہیں حاجی مٹھا خان کاکڑ صاحب، سیکرٹری صاحب ہیں جناب طیب لیڈیز صاحب، ہمارے ڈی جی صاحب ہیں ڈاکٹر غلام رسول تاج صاحب، تو ان کی خاص ہدایت ہے اور سختی سے کہتے ہیں کہ ہر ایک اپنے علاقے کی ذمہ داری لے لیں اور اس علاقے کو جتنا ہو سکے آپ زیادہ سے زیادہ مالداروں کو سہولت مہیا کریں۔ تو اسی سلسلے میں آج ہم لوگ یہاں جمع ہوئے۔ ہمارے پہلے بھی پچھلے مہینے بھی ہوا تھا دشت کے ایریا میں، اس میں کافی ایریا تھا۔ ابھی اس مہینے ہم لوگوں نے یہاں تربت سٹی دوبارہ شروع کیا ہوا ہے۔ یہاں پہ اسپیشلی ہم لوگ کہہ رہے ہیں کہ اینیمل ہیلتھ کیئر کے بارے میں ان کو اویئرنیس بھی دیتے ہیں اور ان کو کہتے ہیں کہ آپ وقت پہ اپنے مال مویشیوں کا ان کو ویکسینیشن کر دیں اور ان کے ڈرنچنگ بھی کر دیں۔ اس حساب سے ان کی مال مویشیاں بہتر رہیں گے، صحت مند رہیں گے۔ جہاں صحت مند مال مویشیاں ملیں گے، وہاں آپ کو خوشحال مالدار ملے گی۔ یہ ہمارے اولین ترجیح ہے۔ مرچی ما ادا اتکگیں آسکانی ءَ، آسکانی ءَ کہ ما مال مویشیانی ویکسینیشن کنگا، مچیں ٹکا جنگا ایں کہ آہانی بیماری چہ برکاں۔ چونکہ آسکانی ادا مال مچیں پس و گوک مال سک باز ایں، ما ہمدا کیمپنگ کتا مرچی لائیو اسٹاک ڈپارٹمنٹ ءَ۔ اور ما ادا ویکسین کنگا ایں، رکے ویکسین کنگا ایں، پپی ویکسین کنگا ایں، ٹکا جنگا ایں مالانا، چونکہ ادا مال باز ایں اور اے بیماری کہ بہ کپیت، مثلاً علاقہ ءَ باز نقصان دا، مالدار ءَ باز نقصان دا۔ ما اے کیمپنگ ءَ پمے واسطہ ٹکا کنگا ایں کہ مالدار چہ نقصان ءَ چہ بہ بچاں۔ اور ساری ابھی ما اے کیمپنگ ادا اے ایریا شروع کتا، ما نومبر ءَ چہ اے کیمپنگ شروع کتا، لائیو اسٹاک ءَ ما 5 لاکھ ءَ چہ برز ادا مثلاً ویکسینیشن تربت ڈسٹرکٹ ءَ کتا۔ ما اے آپسر ءَ کتا، بلیدہ کتا، تمپ ءَ، مند ءَ کتا اور دشت ءَ بھی کتا۔ اے ناصر آباد ایریا ہم درسا، اے سری کن ءَ جسک ءَ ما ایریا درسا ویکسینیشن مئے ٹیم ہر جاگہ شتا۔ ما ریڈیو ہم بھی اعلان کتا کہ مثلاً کسی ءَ کہ چوشیں شکایتے ہستیں، بیا وتی پسا ٹکا بکنن تاکہ نقصان ءَ چہ بہ بچن، چونکہ نقصان یک پسے نقصان سک باز مال ءَ، چونکہ درسین انڈیپینڈنٹ، درسانی دار مدار ادے مالدارانی ہمیں مال ءَ۔ اے مال کہ نقصان بہ بن گڑا آہانا باز نقصان بی۔ اور مئے کوشش ہمیش ایں ہرچی کہ وش نیوز ءِ توسط ءَ اگہ کسی ایک پش کپتا اگہ نیتکگ انت، کوشش بکن مئے اسپتال ءَ بیا انت، ما وتی اگہ باز ما وتی ٹیم ءَ دیم دیں، اگہ نہ یک یکی ان دو دو ان گڑا ما آہانا مردم دیں، ٹیمی دیں کہ آ برو آہانی مال و مویشی ہرچی کہ پس و گوک است آہاں ویکسین بکنن تاکہ بیماری ہم برکا۔ اے ساہت ءَ یک مالدارے ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ منی کرا وجہ میں ڈاکٹر مرچی اتکگاں، میں پس مس میں بیمار بوتگاں، چارتگ انت، منی کرا پنج پساں، دو اشتراں، دو دانہ گوکاں، باقی انچو بزگاں عذاباں، ما انچو ایشان چارتگ، تئیں تاں اشتر گوکانی کرا نہ شتاں، تئیں تاں نوکی رو، تئیں پسانا چارتا، سوچی موچی جتا۔ باقی ایشانی ما 3، 4 سال انچو بیمار، سوچی مرچی جتگ انت، بلے ما پریشانی راسن و تکلیفی واسطہ سک بزگاں عذاباں۔ گوشگ بوت اے ردا مرچی تربت، دشت، بلیدہ، تمپ، مند ءَ ہوار ضلع کیچ ءِ بازیں میتگاں دلوت ویکسین جنگ بوتگاں تاکہ مھلوکانی قیمتی دلوت چہ بیماری ءَ برکن۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔